उम्मती हूँ ऐ शाहे उमम, कर दे मेरे आका अब नजरे। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. वजूह नंबर 7। इमाम खलफ कुफी तो कदू और मद मुत्तसिल में 3 अल्फी से। الزجاجة كأنها كوكب دري توقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار. सैयदना शोभा दुर्री توقد और 4 अल्फी से। الزجاجة كأنها كوكب دري توقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار. सैयदना खलफ रावी इदगाम कामिल और 5 अल्फी से। الزجاجة كأنها كوكب دري توقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار. सैयदना खल्लाद इदगाम नाक़िस है। زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار.